السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں و وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دئیں، بلے نوارا بندات کنگا اش ساری اگاں شما مئے چینل چر توارا را سبسکرائب نہ کتا گڑا المی ء سبسکرائب بکننتے و اے نوار سرا یک لائکے ہم الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے مرچیگیں نوارے ٹائٹلیں استاد اسلم حسد کہ آئیا وتی ویلیم یعنی کہ پیت بند نمبر 4 شنگ و تالان کتگا وش جی جے پروڈکشن ء و آئی ء نام ء واہگ ء دریا۔ نوں ما شمارا سرپدی دئیں کہ استاد ء سوت کجام ء، شاعر کجام ء، طرز کجام بیتگ۔ استاد ء سوتیں سلام علیکم دل ء بند، شاعر بوتا شوکت ڈگارانی، طرز بوتا اسلم اسد ء، دگہ یک سوتے گالی ایلو یا دیں۔ شاعر بوتا غلام حسین شوہاز، طرز بوتا غلام حسین شوہاز ء، دگہ یک سوتے الے دوستا منارا کشتا، شاعر بوتا عارف عزیز، طرز بوتا شوکت مراد ء، دگہ یک سوتے گلاساں مان ریچاں زیر نوشاں، شاعر بوتا ظفر اکبر، طرز بوتا خورشید بلوچ ء، دگہ یک سوتے پہ تو زہیراں جانی عشق ء، شاعر بوتا اسحاق خاموش، طرز بوتا امام بخش مستانہ ء، دگہ یک سوتے گلی منی عشقا گنوکیں، شاعر بوتا مجید گوادری، طرز بوتا اللہ بشک مراد ء، دگہ یک سوتے پاد ء پادینکاں تئی زامریں، شاعر بوتا لیاقت امین، طرز بوتا گیدی سوتے و دگہ یک سوتے عشق ء نام ء کتا چونیں، شاعر بوتا ارشاد پرواز، طرز بوتا اسلم اسد ء، دگہ یک سوتے درفشانیں تئی جیگ ء ستارہ، شاعر بوتا امداد خان، طرز بوتا خورشید بلوچ ء، دگہ یک سوتے گوں وتی سلیں کماشاں انچو، شاعر بوتا قاضی مبارک، طرز بوتا عابدہ پروین ء۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد اسلم اسد کہ ما آئی ء ویلیم نمبر 4 ء سرا شمارا سرپدی دات کہ آ شنگ و تالان کتگ جی جے پروڈکشن ء و آئی ء نام ء واہگ ء دریا۔ شمارا اگہ اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل چر توارا المی ء سبسکرائب بکنی و سلامت بات۔